بسم اللہ الرحمن الرحیم۔ من اسماعیل عمر، مروچی دیوان ءِ جارچین۔ انچو کہ شما درست سرپد ئے کہ گوادر پریس کلب گوادر ءَ اے سال ءِ کہ است انتخابات کہ بیگ ءَ 2024 ءَ یک سلسلہ شروع کتا کہ ہما امیدوار کہ آ صوبائی اسمبلی امیدوار آں، آئی ءَ چہ ابید قومی اسمبلی امیدوار آں، آیاں کہ استیں، آیانی منشور ءِ حوالے ءَ، آیانی پارٹی منشور ءِ حوالے ءَ اور دومی آیانی کہ استیں ہما علاقہ ءِ منشور ءِ حوالے ءَ کہ استیں گوادر پریس کلب ءَ میرا منشور کیا ہے، آئی ءِ سرا یک پروگرامے اڈ داتا۔ تو اے پروگرام ءِ سلسلہ ما مختلفیں امیدواراں دا کہ استیں وقتاً فوقتاً لوٹائینگ ءَ ایں۔ چونکہ مروچی مئے سیمی دیوان ءَ دا گوادر پریس کلب ءَ کہ استیں جاری ایں۔ تو ما کہ استیں سجن چہ پیسر وتی دیوان ءِ تہا گوادر پریس کلب ءِ نامینیٹڈ کابینہ و باقی مئے احوالکارانی نیما مولانا ہدایت الرحمان صاحب ءَ کہ استیں وش اتک گوشیں۔ مولانا ہدایت الرحمان حق دو تحریک ءِ سربراہی ءِ ساتھ ساتھ اے وہد ءَ کہ استیں پی بی 24 کہ استیں حلقہ ءِ صوبائی اسمبلی ءِ امیدوار ایں۔ تو ما انچو کہ باقی پارٹیانی کہ استیں سنگتاں ادا لوٹائینتگاں، مئے جست و پرس کتگاں، آیانی منشور کہ استیں اسپیسیفک مینیفیسٹو کہ آیانی منشور گوادر ءِ حوالے ءَ یا گوادر ءِ مخلوق ءِ حوالے ءَ اچی آں۔ تو ہرچ پارٹی ءَ ادا اتکا وتی منشور کہ استیں داتا، چونکہ مختلفیں ٹائمانی کہ سیاسی کیمپین مختلفیں پارٹیزانی کہ استیں چلگ ءَ آں، ہرچ جلسہ، جلوس یا کارنر میٹنگ ءِ توکا مردمانی سرا یکی دومی ءِ کہ استیں خلاف ءَ اودا کہ استیں تقریر ہم کناں، تنقید ہم کناں۔ تو بلے ما سمجھتا کہ ادا خاص طور پر مخصوص ما مینیفیسٹو ءِ سرا فوکس بکنیں۔ آ مینیفیسٹو ءَ کہ استیں پارٹیزانی مخلوق ءِ دیما بیاریں و ایشانی پیغام ءَ کہ سر بکنیں، آ مخلوق ءِ کہ استیں فیصلہ ایں کہ کئی مینیفیسٹو زیادہ تر دوست بیتے یا دوست نہ بیتے۔ نی ما کہ استیں دیمترا کہ استیں مائک ءَ مولانا ہدایت الرحمان صاحب ءِ حوالہ کناں کہ آ وتی منشور ءَ علاقائی حوالہ یا یعنی کہ ہمیں پارٹی است حق دو تحریک، آئی حوالہ کہ استیں شمئے دیما پیش بکاں۔ مولانا ہدایت الرحمان صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باز گوادر پریس کلب ءِ ما اے ٹیم ءِ، اے کابینہ ءِ منوار ایں کہ آئی ءَ اے الیکشن ءِ بابت ءَ یک شریں دیوان ءِ یک عنوان ءَ ہمارا منشور۔ آ معاشرہ ءِ تہا کہ جمہوریت مستحکم ایں، اودا آزادانہ انسان رائے داں، اودا اے پروگرام باز اہمیت داری، اودا قوم منشورانی سرا، پروگراماتانی سرا رائے دیاں۔ بلے بدقسمتی ءَ مئے ملک ءِ تہا نا ڈول ءَ جمہوریت موجود ایں اور نہ مارا قوم ءَ را آ ڈول ءِ تعلیم و شعور ءَ داتگ۔ انچو کہ اسماعیل بھائی ءَ گو کہ سابقہ دگرانی سرا الزامات وغیرہ بجائے انسان وتی منشور ءِ سرا کہ ما کایاں، ما چے کناں۔ مئے گوادر پورے پاکستان ءَ چہ منفرد ایں کہ سی پیک ءِ آغاز اور بنیاد، قول اردو والے نے ریڑھ کی ہڈی گوادر ایں۔ اور دنیا ءِ سپر طاقت ملک ءِ کہ 1.5 ارب انسان ءَ سنبھالگ ءَ، آ مئے شہر ءِ تہا موجود ایں۔ بلے اے گپ ہستیں کہ کوانی لیڈرشپ ءِ ویژن نہ بیگ، مشنری جذبہ نہ بیگ، آئی کرا منصوبہ بندی نہ بیگ، آ اے سپر طاقت ءَ چہ وتی قوم ءِ واسطہ چے گے، آئی چہ چے ڈیمانڈ کن، آ چونیں گوادر ءَ لوٹی چائنا ءَ چی، سپر طاقت ءَ چی اور سی پیک ءِ ہما پروجیکٹ ءَ چی سابقہ لیڈرشپ ناکام بیتا۔ ما سابقہ لیڈرشپ ءَ چائنا ءَ چہ دو سولر ءِ ڈیمانڈ ضرور کتا کہ دو دانک سولر منا بدے، بلے آئی ءَ چہ اے ڈیمانڈ نہ کتا کہ من انچیں گوادر ءَ بدے کہ انچو بیجنگ و استنبول و لندن و نیویارک ءَ۔ آئی ءَ چہ دو دانک سولر ءِ سپر طاقت ملک ءَ چہ بس کتا کہ منا اگاں چائنا دو دانک سولر داں، بزاں سی پیک ءِ یا یک ملک ءَ چہ ما وتی بار، وتی حصہ زو۔ و ہمے وجہ چہ مرچی مئے گوادر ءَ بنیادی سہولیات ءَ چہ پشت ءَ ایں۔ آپ، سپائیں آپ ورگا نے، بجلی نے، تعلیم نے، علاج نے، و دگہ روزگار ایں، آ ٹرالرانی حوالے ایں، منشیات عام ایں۔ ما ہمے گوادر درگت انشاءاللہ مئے وتی جدوجہدے بی و کوششے بی اور ما تمنا دلائیں کہ انشاءاللہ کہ سی پیک ایں یا یہ کہ ریڑھ کی ہڈی گوادر ایں، گڑا سی پیک ءِ تہا گوادر ءَ وتی بار برسی۔ یک پلاننگے مئے کرا موجود ایں، منصوبہ بندی موجود ایں۔ ضلع گوادر تعلیم ءَ سجناں چہ پشتا تر ایں۔ کوہنیں لیڈرشپ ءَ مئے پوریں بلوچستان ءِ تہا بیوروکریسی ءَ اگاں مائنس ایں، ضلع گوادر ایں۔ مارا چپراسی و چوکیدار ءِ سرا بڈاں کہ ادا صرف چوکیدار و چپراسی بہ بی۔ پوریں بلوچستان ءِ بیوروکریسی مئے ضلع گوادر ءَ موجود ایں۔ 17 گریڈ ءِ مردم ءِ، 18 گریڈ ءِ مردم ءِ بیوروکریسی مئے کرا موجود نہ ایں۔ ما کرا تحصیلدار و ایس ایچ او ضلع گوادر ءَ موجود نہ ایں۔ بیوروکریسی ءَ صفر ایں۔ کوئٹہ سیکرٹریٹ ایں، اودا بھی اگر ما رہیں ضلع گوادر، مارا یک فردے وتی گوادر مردم ایں، ضلع گوادر مارا دستیاب نہ ایں۔ اے تئی لیڈرشپ بیتا کہ آیا ادے مردم، ادے قابل باصلاحیت نوجوان بیوروکریسی ٹاپ لیول ءَ جان بوجھ کے نہ برتگ کہ چون ببی کہ یک ڈی سی اے منی قد مردمے پیدا بہ بی، آ پدا مردمانی رخ بہ بی کہ ادا گوادر ءَ ڈی سی چیا، گوادر ءَ کمشنر چیا، اسسٹنٹ کمشنر چیا۔ و تعلیم ءَ پورا ما ضلع گوادر پورے بلوچستان ءَ چہ ما پشت ایں۔ انشاءاللہ ما کہ ما 10 رکنی، 10 نکاتی ما یک منشور ایں، حق دو تحریک ایں، پرنٹڈ شکل ءَ بھی موجود ایں، یعنی شمارا بھی دئین ایں۔ اشتوکا انشاءاللہ بلوچستان ءِ عوام ءِ حقوقانی حصول ایں کہ مئے آئینی حق ءَ مارا دنت ءِ آئین پاکستان، انسانی حقوق ءَ کہ مئے شینا جبری گمشدگیاں، عوام ءِ تذلیل ایں، غیر ضرور چیک پوسٹاں، اشانی سرا ما کار کنیں، منشیات ءِ خاتمہ ءِ سرا کار کنیں، ساحل ءِ سرا کہ مئے ساحل محفوظ بہ بی، ماہیگیرانی تحفظ بہ بی، اشی سرا ما کار کنیں انشاءاللہ۔ ما سرحد ءَ یک بارڈر ءَ نشتگیں کہ آ ایران ءِ بارڈر، ایران یک ترقی یافتہ ملکے، مئے سیادی ءَ، مئے وارثی ءَ، مئے سجیں کاروبار ہمائی چہ منسلک ایں۔ و اگاں ما ایشی گوں مئے شریں مئے دوستی بہ بی، مئے ذریعہ معاش ءِ بھی دارومدار مستریں چہ ایران ءَ ایں۔ ایران ءَ چہ ما انچو کہ بجلی زیرگ ءَ ایں، ما ایران ءَ چہ گیس بھی زرت کنیں، ایران ءَ چہ سستا اشیاء خوردنوش چیز بھی زرت کنیں، سجیں چیز ما ایران ءَ چہ زرت کنیں۔ یک شریں سستیں چیزے سرا، اشی سرا انشاءاللہ ما کار کنیں۔ میرٹ نے، قابل باصلاحیت نوجوان، اگر یک مردمے منی پارٹی ءِ نہ، بلے قابل ایں، ما آئی ءَ نظر انداز کناں۔ انی مایار منی پارٹی، منی خاندان، منی کارکن ایں، منی ورکر ایں۔ و میرٹ نہ، قابلیت نہ، اشی سرا انشاءاللہ ما کار کنیں۔ کرپشن، گوادر ءِ مستریں مسئلہ ادا کرپشن ایں۔ ادا اربانی زر اتکگ ءَ سیوریج ءِ سرا پیسہ خرچ بیتا، ادا آپ ءِ سرا اربانی زر خرچ بیتا، ادا ہیلتھ ءِ سرا پیسہ خرچ بیتا۔ اگاں اے پیسہ یک وژنے ءِ، یک پلاننگ ءِ تحت خرچ بیتیناں، اشتوکا ہچ شک نہ کہ گوادر دبئی و سنگاپور ءَ اے گپ عملی طور ءَ ثابت بیتگ۔ بلے بدقسمتی ءَ ادا ٹھیکیداری نظام ءَ، ٹھیکیداراناں لہتیناں وش کنگ ءَ و کمیشن خوری ءِ وجہ ءَ چہ ادا مئے وسائل، سیوریج ءِ سرا اربانی زر خرچ بیتا، بلے سیوریج تباہ بیتا، برباد بیتا۔ ادا آپ ءِ سرا پیسہ خرچ بیتا، بلے آپ انگا نہ۔ ہمے پیم ہیلتھ ایجوکیشن ءِ سرا انشاءاللہ کرپشن ءِ خاتمہ بھی ما یک ترتیب انشاءاللہ وژن ایں۔ ہمے پیم صحت و تعلیمی ادارہانی بہتری ایں۔ مئے ہاسپٹلاں، ہاسپٹلانی صورتحال شما زانے کہ پرائمری ہیلتھ و پرائمری ایجوکیشن کجام بھی یک معاشرہ ءِ، کجام بھی قومے ءِ اہم ضرورت ایں کہ تئی پرائمری ہیلتھ بھی نظام شر بہ بی یونٹ، تئی پرائمری ایجوکیشن یونٹ بھی شر بہ با۔ مرچی ضلع گوادر ءَ تباہ ایں، دوئیں تباہ ایں۔ تئی پرائمری ہیلتھ نیٹ ورک تباہ ایں، تئی پرائمری ایجوکیشن نیٹ ورک تئی ضلع گوادر ءَ تباہ ایں مرچی۔ ایشی سرا انشاءاللہ ما کار کنیں۔ ہمے پیما مئے زبان ایں، مقامی زبان ایں، مئے کلچر ایں، مئے لیب و گوازی ایں، اسپورٹس، ایشی سرا انشاءاللہ ما توجہ دیں۔ مئے خواتینانی صحت، آیانی حقوق ایں، تحفظ واسطہ چے ما کار کنیں، بلے منصوبہ دار انشاءاللہ یک بلائیں حصہ مئے گوار اور حق دو تحریک الحمدللہ شروع روچا چے مئے گوار اور مئے برات ساتھ ساتھ ما چلگا ایں کہ بلائیں ریلی، جلسہ، جلوس، جدوجہد ءِ توکا مئے خواتین بلیں بار ایں۔ ہمے پیما نوجوان، الحمدللہ مئے 70 فیصد نوجوان آں و ہنرمند قابل نوجوان آں۔ اے نوجواناں تعلیمی ٹیکنیکل حوالہ تہا قابل بنائینگ، تعلیم یافتہ بنائینگ۔ اے مئے 10 رکنی یک منشور انشاءاللہ ما قوم گوما وعدہ کنیں کہ گوستگیں لیڈرشپ ءَ کہ چائنا ءَ چہ دو سولر لوٹتا، انشاءاللہ ما چائنا گوما نندیں یک انچیں گوادرے لوٹیں کہ انچو بیجنگ ءَ۔ ما چائنا گوما انچیں گوادر انشاءاللہ لوٹیں کہ آ تعلیم یافتہ، ترقی یافتہ، تعلیم یافتہ، یا گوادر ماسٹر پلان، گوادر نظام، گوادر عوام ہیلتھ، ایجوکیشن، روزگار، ما آ سپر طاقت ءَ چہ ہمے ڈیمانڈ کنیں۔ انشاءاللہ گڑا وقتے کہ مئے گوادر ترقی یافتہ بی، گڑا سولر ءَ ما محتاج نہ ویں، ما سولر ءِ دمبا نہ کپیں اور انشاءاللہ ما یک قابلیں باصلاحیتیں یک معاشرہ ءَ بئیں۔ سی پیک ءَ ما جنگ کنیں، وتی حصہ ءَ گریں اور انشاءاللہ بیوروکریسی تا وتی قوم ءَ را انشاءاللہ ما انشاءاللہ چندہ کنیں گوادر ءَ یا ہمے قدر وسائل کہ کرپشن ءَ ٹھیکیدار ءَ چہ پیسہ گرگ بہ کمیشن وت بلڈنگ بنائینگ بی۔ ما ٹھیکیداراں نہ گوشیں کہ منی دو نوجوان پی سی ایس ءَ اودا کمشنر و ڈپٹی کمشنر بنائینگ ءَ وتی پیسے بدے تاکہ منی قابل نوجوان ضلع گوادر ءِ ڈی سی و کمشنر بہ باں۔ انشاءاللہ اے مئے 10 نکاتی ویژن ہے۔ ما قوم ءِ گوما قوم ءِ دیما پیش کنگا ایں، وتی جدوجہد انشاءاللہ کنگا ایں۔ Thank you مولانا صاحب۔ اے کہ استیں مولانا صاحب ءَ وتی 10 نکاتی منشور کہ شمئے دیما ایر کو، مروچی دیوان ءَ کہ استیں مئے گوما ہمراہداری واسطہ ما کہ استیں قومی اسمبلی امیدوار کہ حق دو تحریک ءِ حسین واڈیلہ ءَ ہم انوائٹ کتا، آئی ءَ شاید لہتے مصروفیت بیتگا، مروچی کہ استیں مئے اے دیوان توکا گون نہ ایں، ما دیمترا کوشش کنیں اگاں موقع ملت تو آئی ءَ ما چی کنیں، انوائٹ کنیں، بلے تقریباً منشور کہ استیں پارٹی لیول ءَ ہمے یکین ایں۔ اگر ضرورت کپت ما ضرور کہ استیں دیما کہ استیں وتی دیوان توکا کہ استیں انوائٹ کنیں۔ دومی ایشیں کہ ما پریس کلب ءِ سنگت ءَ یک مشورہ کتگ کہ ما یک سوالے ہرچ امیدوار کہ استیں آیا ما ادا کہ کارگ ءَ ما یہ جست کنگ ءَ ایں۔ انی کہ الیکشن ءِ گیم ءَ گیمی چلگ ءَ، کیمپین چلگ ءَ، شو مختلفیں پارٹیز یعنی کہ استیں امیدوار ہم یکی دومی ءِ خلاف کہ استیں تنقید کہ استیں کنگ ءَ آں یا غیر شائستہ ہما الفاظ کہ استیں استعمال کنگ ءَ آں، خاص طور پر ورکر، لیڈر نیما مطلب ہما چی استیں باز کم ایں، بلے ہما ورکر استاں۔ شما مطلب ایش کہ مرچی یکی دومی بلکہ حریف ءَ باندا یکی دومی حلیف بئے۔ تو ہمے ورکراں چی میسج دیگ لوٹے کہ اے سلسلہ کہ چے وڑ بہ بی؟ بالکل، ما سجیں ورکراں وتی بھی، وتی کہ تحریک ءِ ورکراں بھی ہمے تلقین کرنا، عوام ءَ بھی کہ اخلاق، آداب، اختلاف مئے حسن ءِ معاشرہ ءَ، اختلاف ضرور بکن، بلے اخلاق ءِ دائرہ بکن، اخلاق ءِ و آداب ءِ، عزت ءِ، احترام ءِ، ما ہر کسی عزت ءَ کنیں، ہر پارٹی لیڈر ءِ عزت ءَ کنیں، یہ کارکردگی سرا ما تنقید ضرور کنیں، بلے ما وتی کارکناں بھی ہر وقت ہمے نصیحت کنگا ایں اور دگہ پارٹی سنگتاں چی اگہ جاگے اور ایشی ایجنڈا کس پارٹی ایجنڈا ءِ توہین کس مکن، آئی پوسٹر ءِ توہین کس مکن۔ ہر کسی پارٹی احترام ءِ، آئی ایجنڈا، چونکہ ما وتی پارٹی ایجنڈا احترام کناں۔ من یک دو تحریک ءِ کارکن ءِ بھی فرض ایں کہ آ دگہ ہرچ پارٹی ایجنڈا احترام ءَ بکن۔ اگر پارٹی ءِ کجام بھی پارٹی ایجنڈا جالا کپتا، منی پارٹی ءِ کارکن ءَ من نصیحت کتا بھی کہ منی پارٹی ءِ کارکن آئی پارٹی ایجنڈا ہستے جالا چہ زمین ءَ چہ چست بکن، دگہ جاگہ ایر بکن۔ آئی عزت دگہ پارٹی ءِ پرچم عزت بھی منی پارٹی ءِ پرچم ءِ عزت ایں۔ من ہر عوام ءَ وتی کارکن ءَ کہ اگر پارٹی ترا دوست بھی نہ بھی، بلے آئی پارٹی پرچم، آئی لیڈرشپ، آئی عزت، آئی احترام، ما سجیں کارکن، منی کارکن بھی و عوام بھی ہر پارٹی مخالف ءِ عزت ءَ بکن۔ تنقید حق ءِ، تنقید زندگی معاشرے ءَ نشتگیں، تنقید ءَ بغیر نہ بی۔ چماں بند بکن کہ ما ہندی تقلید، اے و زندگی معاشرہ ءَ نہ۔ تنقید بکن، بلے اخلاق ءِ آداب ءِ دائرہ ءِ تہا۔ منتوار مولانا صاحب، ما کہ استیں شمئے سک باز منتوار ایں کہ شما وتی قیمتی ایں ٹائم ءَ چی وقت کشتا، چونکہ مصروف ایں، سک باز ٹائم ایں، الیکشن کیمپین شما اتکگے، مارا عزت و شرف بخشتا۔ شما منتوار، thank you. مہربانی۔